അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ തിങ്കളാഴ്ച രാവാം, പരിശുദ്ധ ദുൽഹിജ്ജ മാസമാണ്. എല്ലാം കൊണ്ടും അനുഗ്രഹീതമായ ഈ ഒരു സമയത്ത് നമുക്ക് ഇന്നത്തെ ദിവസം തിങ്കളാഴ്ച രാവായതുകൊണ്ട് പരിശുദ്ധമായ ഫാത്തിഹ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ഒരു ദിവസമാണ് പരിശുദ്ധ തിങ്കളാഴ്ച രാവ്. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ചൊല്ലുന്ന ദിക്റുകളും സ്വലാത്തുകൾ ഏറ്റുചൊല്ലുക. ഒരുപാട് മഹത്വമുള്ള ദിക്റുകളും ഒരുപാട് മഹത്വമുള്ള സ്വലാത്തുകളും തെരഞ്ഞെടുത്ത് ചൊല്ലുകയാണ്. അല്ലാഹു തആല നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. എല്ലാവരും ഇസ്തിഗ്ഫാർ ആദ്യം ചൊല്ലണം. 33 തവണ ഇസ്തിഗ്ഫാർ ലാസിമാക്കി വന്നാൽ അദ്ദേഹത്തിന്റെ പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടും, അദ്ദേഹത്തിന്റെ ടെൻഷനുകൾ നീങ്ങിക്കിട്ടും. അദ്ദേഹം വിചാരിക്കാത്ത റൂട്ടിലൂടെ റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല അവന് അല്ലാഹു സമ്പത്ത് കൊടുക്കുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ തന്നെ പഠിപ്പിച്ച ഒരു കാര്യമാണ്. അതുകൊണ്ട് എല്ലാവരും ഇസ്തിഗ്ഫാർ നല്ല ഭക്തിയോടെ തന്നെ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله. അല്ലാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ഫാത്തിഹ സ്വലാത്ത് ഇന്ന് ചൊല്ലേണ്ട ദിവസമാണ്. എല്ലാവരും 41 തവണ എൻ്റെ കൂടെ ഫാത്തിഹ സ്വലാത്ത് ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. നമുക്കൊക്കെയും അറിയാം ഫാത്തിഹ സ്വലാത്തിന്റെ മഹത്വം.
ആയുസ്സിൽ ഒരു തവണ ഒരാൾക്ക് ചൊല്ലാൻ ഭാഗ്യം ലഭിച്ചാൽ അദ്ദേഹം പിന്നെ ഒരിക്കലും നരകത്തിൽ പ്രവേശിക്കില്ലെന്ന് മഹാന്മാർ ഉറപ്പു തന്ന അത്രയും മഹത്വമുള്ള സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. അത് മാത്രമല്ല, ഈ സ്വലാത്ത് ഒരു തവണ ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുകയും അതോടൊപ്പം നമുക്ക് ഈ സ്വലാത്ത് പഠിപ്പിച്ചത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് നേരിട്ട് പഠിപ്പിച്ചു കൊടുത്ത ഒരു സ്വലാത്തും കൂടിയാണ് ഈ സ്വലാത്ത്. അതുകൊണ്ട് അത്രയും മഹത്വമുള്ള ഒരു സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. നല്ലവണ്ണം നല്ല അതവോടെ തന്നെ എൻ്റെ കൂടെ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് മറ്റ് സ്വലാത്തുകൾ, അതായത് സ്വലാത്തു സആദ, അതേപോലെ തന്നെ സ്വലാത്തുൽ കമാലിയ. ആദ്യം സ്വലാത്തു സആദ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ വിജയത്തിന്റെ സ്വലാത്തെന്ന് അറിയപ്പെടുന്ന ഈ സ്വലാത്ത് എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അതിമഹത്തായ സ്വലാത്താണ്. എല്ലാവരും എല്ലാം അതോടെ തന്നെ ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇനി നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക, ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا സമദ يا തമ്പുരാനെ, പടച്ച റബ്ബേ നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണം അല്ലാഹ്. നാം ചൊല്ലിയ ദിക്റുകളെ സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മാതാപിതാക്കള്, മക്കള്, പേരമക്കള്, ചിതാദികള്, സ്വഹാബുൽ കിറാമിന്റെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. സർവ്വ അംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ അല്ലാഹ് മഹത്തുക്കളുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ എല്ലാ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ നിന്റെ മഹത്തുക്കളെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഖൽബ് ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണം അല്ലാഹ്. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, പകയില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദ്, കിബ്റില്ലാതെ, ഗൈബത്ത്, നമീമത്ത് പറയാതെ നല്ലൊരു ജീവിതം നമുക്ക് ഏവർക്കും നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. സലീമായ ഖൽബ് നൽകണം അല്ലാഹ്. സലീമായ ഖൽബ് നൽകണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ നീ തന്ന അവയവങ്ങൾ നിനക്ക് വേണ്ടി നിന്റെ പൊരുത്തമാശിച്ച് നമ്മുടെ അവയവങ്ങൾ അല്ലാഹ് ചെലവഴിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ നീ വെറുത്ത എല്ലാ കാര്യങ്ങളിൽ നിന്ന് വിട്ടു നിൽക്കാനും ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. നിർവഹിക്കുന്ന നിസ്കാരങ്ങൾ, ചെയ്യുന്ന ആരാധനകൾ ഇഖ്ലാസോടെ, അദബോടെ അതിൻ്റെ രസം മനസ്സിലാക്കി ലദ്ദത്ത് രുചിച്ചറിഞ്ഞ് നമുക്ക് ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ നമ്മുടെ ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. തഖ്വ നൽകണം അല്ലാഹ്. ഈമാൻ നൽകണം അല്ലാഹ്. നൽകണം റഹ്മാനെ. കിബറന്മാരാക്കല്ലേ അല്ലാഹ്. എല്ലാവിധ സിഹ്റിനെ തൊട്ടും കണ്ണേറിനെ തൊട്ടും ഹസദിനെ തൊട്ടും ഫിത്നയെ തൊട്ടും ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണം അല്ലാഹ്. സന്താനങ്ങളെ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കളെ എല്ലാവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, പെങ്ങന്മാർ, സഹോദരന്മാർ അല്ലാഹ് എല്ലാ മുഅ്മിനാത്തുകൾ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ കൂടെ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവരുടെയും പാവങ്ങൾ നീ പുറത്തു തരണം അല്ലാഹ്. എല്ലാം നീ പുറത്തു തരണം അല്ലാഹ്. ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ നമുക്കെല്ലാവർക്കും നീ ഭാഗ്യം നൽകണം അല്ലാഹ്. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ രംഗുന്ന വജ്ഹൊന്ന് നമുക്ക് കാണാൻ ദോഷികളായ പാവികളായ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം അല്ലാഹ്. നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹ് നല്ല ഖൈറായ നല്ലൊരു വീട് നൽകണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ വീട് കൊതിക്കുന്ന എല്ലാവർക്കും നല്ല വീട് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ വാഹനമില്ലാത്തവർക്ക് നല്ല വാഹനം നൽകണം അല്ലാഹ്.
അല്ലാ, കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്കും സുഖപ്രസവം നൽകണമല്ലോ. വിവാഹപ്രായമെത്തിയ യുവാക്കൾക്ക് അനുയോജനകളെ കൊടുത്തനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. പടച്ചറബേ, ശാരീരിക മാനസിക പൈശാചിക എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട്, മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീക്കാത്ത് രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാ, തരത്തിലുള്ള രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് നീ ആജിലായ പരിപൂർണമായ ശിഫാ നൽകണം അല്ലാ. പടച്ചറബേ, മറ്റ് പല രോഗങ്ങളാണെന്ന് പറഞ്ഞു ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരുണ്ട് റബ്ബേ. അല്ലാ, സുഗറാണ്, പ്രസറാണ്, മറ്റു പല രോഗങ്ങളാണ്, ക്യാൻസറാണെന്ന് പറഞ്ഞു. അല്ലാ, കൈകാലുകൾ കടച്ചിലെന്ന് പറഞ്ഞു, പനിയാണെന്ന് പറഞ്ഞു, അങ്ങനെ പല വിഷയങ്ങൾ, പല രോഗങ്ങളാണെന്ന് പറഞ്ഞു ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാ, അജിലായ ശിഫാ നൽകണം അല്ലാ. താമായ ശിഫാ നൽകണം അല്ലാ. അല്ലാ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന മുസീബത്തുകൾ, അപകട മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് രക്ഷിക്കണം റഹ്മാനെ. റബ്ബേ, മരണം ഖൈറാകുന്ന വേളയിൽ പരിശുദ്ധ മദീനയിലെത്താനും അവിടെ ചെന്ന് നമുക്ക് ഈമാനോടെ മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. തൗഫീഖ് നൽകണമല്ലോ, തൗഫീഖ് നൽകണമല്ലോ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ റൗള ശരീഫിൽ ചെന്ന് പല തവണ എത്താനും ഒടുവിൽ അവിടെ ചെന്നെത്തി അല്ലാ തങ്ങളുടെ പൂമുഖമൊന്നു കണ്ടു പുഞ്ചിരിയോടെ ഈ ലോകത്തു നിന്ന് അവിടെ പറയാ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ, ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.